بلوچستان ءِ جتائیں دمگاں شپ ءِ وہد ءَ پبلک ٹرانسپورٹ ءِ روگ ءُ آہگ ءِ سرا بندش جنگ بیتگ۔ ڈپٹی کمشنراں جارانک ہم شنگ کتگ۔ ضلع ژوب ءِ جارانک ءِ ردا 27 مارچ ءَ کوئٹہ ءَ بگر ڈی I خان ءَ روکیں مسافر بس بیگہ ءِ 6 بج ءَ بگر سہب ءِ 6 بج داں سفر کت نہ کناں۔ ڈپٹی کمشنر ضلع کچھی ءِ ردا 28 مارچ داں حکم ثانی کچھی بولان ءِ سیمسراں پبلک ٹرانسپورٹ بیگہ ءِ 5 بج ءَ بگر سہب ءِ 5 بج داں سفر کت نہ کناں۔ بلوچستان ءِ جتائیں دمگاں شپ ءِ وہد ءَ پبلک ٹرانسپورٹ ءِ روگ ءُ آہگ ءِ سرا بندش جنگ بیتگ۔ ڈپٹی کمشنراں جارانک ہم شنگ کتگ۔ ضلع ژوب ءِ جارانک ءِ ردا 27 مارچ ءَ کوئٹہ ءَ بگر ڈی I خان ءَ روکیں مسافر بس بیگہ ءِ 6 بج ءَ بگر سہب ءِ 6 بج داں سفر کت نہ کناں۔ ڈپٹی کمشنر ضلع کچھی ءِ ردا 28 مارچ داں حکم ثانی کچھی بولان ءِ سیمسراں پبلک ٹرانسپورٹ بیگہ ءِ 5 بج ءَ بگر سہب ءِ 5 بج داں سفر کت نہ کناں۔